دوستو، امید کرنا تساں ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں تساں نا اپنا دوست عدنان کشمیری اور ایک نویں ویڈیو نے نال حاضر ہویا۔ اج اساں موجود ہاں چوکی، جیڑا کہ کھریٹا نا بڑا ہی خوبصورت گراں آ۔ اتھے نے بے شمار بھیناں بھرا اساں نے باہر ہن، جیڑے اساں نیاں ویڈیو شیڈیو تکنے ہن۔ تے جیڑے اس نویں ویڈیو پر، اس ویڈیو کی تکنے ہن پے، اساں انہاں نا ویلکم کرنے ہاں۔ ویڈیو اگر چنگی لگے، ویڈیو کی لائک اور چینل کی لازمی سبسکرائب کرنا۔ کوشش کرساں کہ اتھے نی ویڈیو تساں نال ڈرون نال شیئر کیتی جائے۔ ٹھیک۔ چل، شروع کیتی۔ جی دوستو، جس طرح تساں کی دسیا کہ اساں اج چوکی موجود ہاں۔ جیڑے اساں نے بھیناں بھرا اساں کی اتھوں تکی رہے، اساں انہاں نا ویلکم کرنے ہاں۔ ویڈیو اگر چنگی لگے تے ویڈیو کی لائک اور چینل کی لازمی سبسکرائب کری چھوڑنا ہے۔ اج اساں جس جگہ پر موجود ہاں، تساں کی پہلے ہی دسیا ہے کہ کھریٹا نا بڑا خوبصورت جا گراں آ، چوکی جس کی آخیا جانا آ۔ اس نے نال خانپور اور مجواڑ سیری نا ایریا لگنا آ، لیکن کوشش کرساں کہ جتھا تک بھی ہوئی سکیا نا، اتھا نی ویڈیو تساں نال شیئر کرساں۔ تے تساں کی ویڈیو دسنے آں ڈرون کیمرے۔